مکران ہائی کورٹ بار ءِ گچین کاری سرجم بیتگ۔ ایڈوکیٹ سعید فیض ءَ 60 ووٹ گپتگ ءُ مکران ہائی کورٹ ءِ بار صدر گچین بیتگ۔ جیکب آباد ءِ تحصیل ٹھل ءِ دمگ اودی ءَ ہائی وولٹیج تار کپگ ءَ چہ آس لگتگ، چرشی سبب ءَ 5 ایکڑ زرعی زمین ءِ کشار ستکگ۔ آس لگگ ءَ چہ ذخیرہ بوتگیں کساس 5 لکھ کلدار مالیت ءِ گندم ہم ستکگ اَنت۔ ٹھیک ءِ جتائیں اسکول ءَ چہ سیادی داروکیں نودربراں ایف سی جنوبی بلوچستان ءَ گوں یک یادگار روچے گوازینتگ۔ ایف سی ساؤتھ ءِ نیمگ ءَ چہ نودربراں جتائیں تفریحی ءُ لیبی سرگرمی برجم داشتگ اَنت۔ نائب مزن وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، قرآن کریم امت مسلمہ ءِ روحانی ورثہ ءُ ورناہاں قرآن کریم ءَ گوں وتی سیادی مھکم کنگ لوٹیت۔ دیمے سال ءَ درستیں دنیا ءَ چہ قرأت ءِ مقابلہ ءِ واستہ پاکستان ءَ آہگ ءِ دعوت دیگ بیت۔ قرأت ءِ پروگرام امت مسلمہ ءِ اتحاد ءِ واستہ کوشش ءِ مظہرے۔ تربت ءَ مکران ہائی کورٹ بار ایسوسی ایشن ءِ گچین کاری چیئرمین الیکشن کمیشن مجید شاہ ایڈوکیٹ ءِ سروکی ءَ تربت ہائی کورٹ بینچ، گوادر ءُ پنجگور ءَ برجم دارگ بیگ ءَ۔ گچین کاری ءِ عمل منظم ءُ پر ایمنی ماحول ءَ بیگ ءَ۔ گوادر ءَ الیکشن کمیشن ءِ باسک گوادر بار ءِ صدر نعیم شریف پنجگور ءَ گچین کاری کاروائی ءِ نگرانی کنگ ءَ اِنت۔ صوبائی وزیر آبپاشی میر صادق عمرانی ءَ دل ءِ دورہ بیگ ءَ پد طبی کمک ءِ واستہ کراچی ءَ سر کنگ بیتگ۔ پیپلز پارٹی بنشون ءِ ردا صادق عمرانی ءِ طبیعت اناگت ءَ خراب بیتگ۔ گہتریں علاج ءِ واستہ صوبائی وزیر ءَ ایئر ایمبولینس ءِ وسیلہ ءَ کراچی آرگ بیتگ۔ بلوچستان نیشنل پارٹی عوامی نیمگ ءَ چہ مائنز اینڈ منرل ایکٹ 2025 ءِ غیر آئینی ترامیم ءِ ہلاپ تربت ءَ سیمینار برجم دارگ بوتگ۔ ایشی ءِ سروکی پارٹی ءِ مرکزی نائب صدر ظریف زدگ بلوچ ءَ کتگ۔ سیمینار ءَ سیاسی، سماجی رہشون، وکلا ءُ سول سوسائٹی ءِ نمائندہ شرکت کتگ۔ مقررین ءَ ایکٹ 2025 ءَ بلوچستان ءِ مہلوک ءِ مفادات ءِ ہلاپ قرار داتگ۔ بلوچستان ءَ بے روزگاری گیش بیتگیں بحران ءِ نیام ءَ یک ورنائیں انجینئر ءَ وتی قسمت وت مٹینتگ۔ پنجگور ءَ چہ سیادی داروکیں سول انجینئر احسن شاہ ءَ ملازمت نہ رسگ ءِ سرا جدید تقاضیانی سرا کار کنان ءَ سوشل میڈیا ءِ وسیلہ ءَ ماہیگ بہا کنگ ءِ کاروبار بندات کتگ۔ بلوچستان ءَ اسکول یلہ دیگ ءِ شرح کم کنگ ءِ واستہ ارلی وارننگ سسٹم بندات کنگ بیتگ۔ محکمہ ایجوکیشن بلوچستان ءِ گوشگ ءَ ارلی وارننگ سسٹم ءِ درچ ءَ یلہ دیوکیں چکانی پہ وہد ءَ نشاندہی بوتگ۔ سافٹ ویئر ءِ وسیلہ ءَ نودربرانی کارپد چار ٹپاس کنگ بنت۔ کراچی ءَ چہ سیادی داروکیں زالبول جیکب آباد ءَ بہا کنگ ءِ انکشاف بوتگ۔ اثرمندیں زالبول ءَ تھانہ صدر پولیس ءِ کمک ءِ درخواست داتگ۔ اثرمندیں زالبول آسیہ ءَ انکشاف کتگ۔ منی وتی کما ذوالفقار ءَ منا دھوکہ ءِ سرا کراچی ءَ چہ جیکب آباد ءَ آورتگ ءُ گوٹھ کھنڈو جتوئی ءَ لونگ مرہٹو نامی مردم ءِ گورا زبردستی آروس کنائینگ ءِ کوشش کتگ۔ سندھ ہائی کورٹ بار ایسوسی ایشن ءِ گچین کاری برجاہی ءُ الیکشن کمشنر ءِ فرائض بیرسٹر ذوالفقار جلبانی ءَ ادا کتگ۔ الیکشن کمشنر ذوالفقار جلبانی ءَ اے درگت ءَ گوشتگ، 8478 وکلا وتی حق ءِ رائے دہی کارمرز کنگ۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ گوشتگ، 4 نومبر ءَ بگر داں انوں 4910 انٹیلیجنس بیسڈ آپریشن کنگ بوتگ۔ اے نیام ءَ 206 ناشرکار کشگ بوتگ، آئی ءِ تہا 136 افغانی ہوار اَنت۔ اے سال ءَ تیوگیں ملک ءَ 60023، بلوچستان ءَ چہ 53309 آپریشن کنگ بوتگ۔ احوالکار ءَ گوں تران کنان ءَ D G I S P R ءَ گوشتگ، افغان بارڈر ءَ گوں ہمگرنچ دمگاں انتظامی ڈھانچہ بمشکل موثر اِنت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ، سندھ سرکار 10 ارب کلدار گیش ریکارڈ دیمروی حجمے، کراچی ءَ ورگی آپ ءُ سیوریج سسٹم ءِ واستہ 85.5 ارب کلدار ایر کنگ بیتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءِ سروکی ءَ دیمروی پورٹ فولیو چار ءُ ٹپاسی دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ تران کنان ءَ مراد علی شاہ ءَ گوشتگ کہ فور اب، سٹارم واٹر ڈرین ءُ دگرانی واستہ فنڈ شنگ کنگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ کمبرانی روڈ ءَ انگوری باغ پولیس ناکہ ءِ نزیک ءَ دو تراک ءِ ویل پیش اتکگ۔ پولیس ءِ ردا تراک ءِ سبب ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بیتگ۔ ویل ءَ پد پولیس ءُ کانود برجاہ داروکیں ادارہ دمگ انگر کتگ۔ لورالئی ءُ آئی ءِ کشگوری دمگ ءَ زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا لورالئی ءَ زمین چنڈ ءِ ترندی 3.4 ریکارڈ بوتگ، چوشکہ آئی ءِ مرکز لورالئی ءَ چہ 23 کلومیٹر جنوب مشرق ءِ نیمگ ءَ بوتگ۔ بنشون ءِ ردا زمین چنڈ ءَ پد ہچ وڑیں جانی ءُ مالی تاوان ءِ ہال نیست۔ مستونگ ءَ ناشناسیں مردماں نجی بینک ءِ نزیک میجر چوک ءِ گورا سئے گرینیڈ فائر کتگ، تاہم تراک ءِ آسرا ہچ وڑیں جانی ءُ مالی تاوان ءِ ہال نیست۔ سیکیورٹی بنشون ءِ ردا تیرگواری ءِ تبادلہ ءَ پد حملہ آور تچگ ءَ سوبمند بوتگ اَنت۔ کوئٹہ ءَ سروزیر سیکرٹریٹ ءَ اتحادی گلانی اعلی قیادت ءِ اہمیں دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ گورنر بلوچستان شیخ جعفر خان مندوخیل، سروزیر میر سرفراز بگٹی، اسپیکر عبدالخالق اچکزئی، ڈپٹی اسپیکر غزالہ غولہ ءُ اتحادی گلانی پارلیمانی رہشوناں شرکت کتگ۔ دیوان ءَ صوبہ ءِ سیاسی جاورحال، امن ءُ امان ءُ ترقیاتی منصوبہ ءِ درگت ءَ جائزہ زیرگ بیتگ۔ کوئٹہ ءَ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ سروکی ءَ سیکرٹریز کمیٹی ءِ دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ صوبہ ءِ بنکی آسراتی ءِ فراہمی، سرکاری کارگس ءِ کارپد ءُ ترقیاتی منصوبہانی چار ءُ گدار ءِ جائزہ زیرگ بیتگ۔ چیف سیکرٹری ءَ کڈنی داتگ کہ درائیں افسران وتی جاہ ءِ تعیناتی ءِ سرا موجود بوہان ءَ مہلوک ءِ ہزمت ءَ یقینی جوڑ بکناں۔ پاکستان ءَ ہوار تیوگیں دنیا ءَ گوں فلسطینی مہلوک ءَ یوم یکجہتی برجم دارگ بوگ ءَ۔ اے درگت ءَ دنیا ءِ بازیں ملک ءَ گوں فلسطینی مہلوک ءَ گوں یکجہتی درشان کنگ ءِ واستہ روانک ہم کشگ بیگ ءَ۔ صدر مملکت آصف علی زرداری، مزن وزیر شہباز شریف ءَ فلسطینی مہلوک ءِ حق خودداریت ءِ پلہ مرزی کتگ۔ صدر مملکت ءَ گوشتگ، پاکستان ءَ امن قول بند ءَ جوانیں کرد ادا کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، فلسطینی مہلوک ءِ جائزیں حق منگ بہ باں۔ پاکستان گوں پختہ عزم ءِ ہمراہی ءَ فلسطینی مہلوک ءِ ہمکوپگ انت۔